مناسبات بلادنا وشهادوين لغو قدون سيني يارتي دمي ستي حرفده كالدوان اسلامر كان كقلن شبيي حارون تا توابرك حرفده ارورك ودانيك سيدافو ايا ساك شهادوين لغو قدون سيني خطي البرواق ومقالة برعو برتايدا نو ككلا قلن شبيي حرفده دوارك كوفيرك يوليب الكتريك اما دبك ايا لو سميي مناسبات بلادنا ويكسو قيب قلن باير كمقالة برعو محمود أحمد حسن دقلاب برسابة قول كتقدر ياسين محمد عبدي سركال سروك السعودية وزارة وحبر رشادة قول كتقدر مسؤولين ككل السعودية شركة كرمتدا كاهية بدر سراكيل كسعودية ورك ودنك سيدابو يولي بسراكيل كسعودية هاي الدمال قليس مشروع عني NRC وقورن وحا مناسبة كان عبد الفتاح رشيد محمد وسركال كسعودية ورك ودنك سيدابو أنا مدح من شريعة هاي الدنيا وحول شيء مستر عبد الفتاح إن أرتيد إني ما انتقلن شبيسي أي صور دكان ينحرف ذا إنك لدون مدة خلص النضوضة إذا مر كان هيك كلا قلن شبيه ينحرف ذا كوفيرك أما قرحنت الدمرك لايركا إيه ولف الدوارك يسقوا حسي ينحرف ذا إنك لدون هاي أرتيد إني كبرتين إذا مر كان هيك قاتن دكان إنك لدون أو قول الله بريجا حنو شاقين حرون تحرف داعن إن لغو برايك فرونتا يقو اللادا سول سناق يتوغرير سيدوك الواحة وحسي إن مشروع عن إيمال قلسي هايادة عالميقا NRC وعشقرية سينها ليس بحروكا ووركا شقا ياسروكا لو كفلو سول لسناق يتوغرير يوكا بغنية المشاريع دلائك بحروكا مطمئن عوام على طول كدلوشو لسي سر لغو قائمها مطمئن برهان سيو وأنا أقول لك waxa uu sheegay in hay'adoodu ay had iyo jeer xoog saarto inay ka fuliso guud ahaan badalka gaar ahaan gobolada bariga Soomaaliland mashruucyada horumarinta iyo waxbarashada dadban waxa uu sheegay in loo baahan yahay in aqoonta xirfadeed ee dadka kor loo qaado isla markaana loo baahan yahay in la helo dhalinyaro shaqaysanaya oo shaqo taga kuna shaqaysanaya xirfadaha ay bartaan mar aha uu yiri hay'adu ugu horeysay ee xirfado iyo mashruuc noocan oo kala aanu siino ururkani saydaafo waxa iyaguna munaasabadda ka hadlay maayirka magaalada burco maxamuud axmed xasan dhagalaab oo sheegay in xirfadahan ay yihiin waxyaabo loo baahnaa isla markaana dadka ka maqnaa sidoo kale waxa uu uga mahad celiyay hay'adaha NRC iyo hay'adda fulinaysa ee saydaafo inay ku mahadsan yihiin hirgelinta iyo dhiirigelinta ay u sameeyeen dhalinyarada Soomaaliland gaar ahaan buu yidhi dhalinyarada gobolka Togdheer waxa uu xuseen xirfadaha dawaarka iyo dabka ay yihiin xirfadaha ugu muhiimsan ee loo baahan yahay in bulshadu ay wada taqaano si ay ugu adeegato Ismaaciil Aadan Cabdi oo madaxa maamulka iyo maaliyadda ee ururka wadaniga ee Soydaafo ayaa isaguna dhinaciisa Xuseen ururka wadaniga ee Soydaafo uu mar walba ku dhiirigeliyo bulshada in ay ka faa'iideystaan waxbarashooyinka bilaashka ee ururkoodu furo waxa uu sheegay in xarumahan ay lagu barayo waxbarashada bilaashka dadka isla markaana ay fulin hay'adoodu laga furay ceeri gaabo ceelaf weyn laascaanood iyo odweyne waxaanu yidhi inaanu wadino kaliya jabsan tarka ee aan wadno mashaariic kala badan oo aan ku wadno gobolka iyo gobolada bariga aanu dooranay inay yihiin gobolada ugu baahida badan ee dadkoodu aadka ugu dambeeyaan xagga waxbarashada hadday tahay iyo xagga kale horumarka bulshadaga waxaa uu ka shaqeynayay maqaam xafiisa ka furanay laascaanood ceergaabo ceeraf weyn iyo deegaamada bariga oo dhan aad baan ka shaqeynay odweyne waan ku furanay marka waxaan jaran lahaa inaanu aad iyo aad u horumarino waxbarashada dadka anagoo welibana taagagaraynayna xagga xirfadaha skiliska aan jeclay inaan dhalinyarada aan ku qalabayno skiis iyagoo noqon doona berito mustaqbalki wadankan markiiba noloshooda wax ku bedeli karaya oo noloshooda markiiba kusoo xiri kara dadka aan u doorana inay yihiin dadkaraa kala duwan ee maanta halkan aan u joogno inay ka qalan jabiyaan qaybta yabsan tarka iyaga furo waxaan kaloo aan awoodnaa kulan ku jiran jirnaa sidumaaya farawal sheegay
وحيقول مناسبة كان لسراكيل سنة وككل السعودية شركة ذا كاهي بدر وعانا شيغان انتو دبائي اللباتنك أردي كقل انتبيه الكتري قام الضبك أي شقستين دونان سلامر كان كشقاليسين دونان حرموه ذا وعانا بلان قادين انو متكوتبا كلابان قادن دونو سلامر كان وكشقاليسين دونو حرفة ذا هايسو برتين عانا شيغان انو باهي هاي ان حرفة ذا لبرتو يقول شيغان عاكلين ديري قلنو سمين ايان ذاتك عن حرفة ذا قولين سلامر كان ايكو ديري قلين ايان ان حرفة ذا هاتبك وحبضن كبرتان أسبت كهدلي عبد الحكيم محمد محمود يمر تجرف قلوه بضن ويقونا كهدلي درين كودو كوهدن وحبرشادة ددبن يوليبا وحبرشادة حرفضاها وفليي أرك ودنك السويدافو منا مركي وقو ريسي أرك ودنك السويدافو وفليي وحبرشنو عانو كلا إسلامر كان أي دد كبرتان حرفضاك لدوان وحهري وشهدوي نو عانو كلا أسي أردي برتاي حرفضاك لدوان إسلامر كان مشروع كم دها مشاريع أي فلينين وهاي سيسي هاي دا EDC لقونا مقا عابي تري شاقاتون ورورك ودنقا سويدافو أي انت بدنكوها ولان ديري قلينتا يكب عينتا أقوانتا دالين يرادا إيا دادك وحبرشادو سيكتاي وقدن باينتي بناسابك قولك توقدير أي كلمة كوبان هالكا سيكتشي دي كونا ديري قليي دالين يرتا أرديدا هاي كقلين شبيه حرفضاها إن أي كود دالان إسلامر كان جوكتيان كونا شاقتاقان حرفضاها أي برتين إسلامر كان آني ميال إسكالدين وحاو كود إيري قليا دليارتا كلا أيوغو آن وحبرشادا كفاي ديسان إسلامر كان آقونين حرفضاها إن أي برتان كونا دالان سيدي أو بران لهايان حرفضاهاني إساقو قدن بينتي نبرا سابقا الكاسي كو قدن سيي شاهدوينك أرداي دي كاكالا قلين شبيسي حرفضاهاني كلا دوان أرداي دانو تيرادو دوميد لباي اللحدن أرداي أيا ككل قلن شبيهي عرف ذاك لدوان اي كورنتادا كوفيركا مقرحينتا دومركا اي دواركا مصطفى عثمان عبد الرحمن مصطفى تيتر شبكة عالمي قاعد وناق نيوس.